الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين۔ منی دوست و عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مئے و شمئے اے مبارکیں ماہ ءِ ششمی مجلسیں۔ و مرچیگیں اے مبارکیں مجلس ءَ من لوٹاں آئی ءِ سرحال بہ بیتیں، آئی ءِ موضوع مرچیگیں بہ بیتیں، قرآن ءِ تلاوت ءِ فضائل چی آں؟ چیا اے ماہ ہنچو ما ذکر کتگ، اگاں شما یاد کنے اولی مجلس ءَ اے مبارکیں ماہ ءِ کہ اولی فضیلت اے ماہ ءِ ہمشیں کہ ہمے ماہ ءَ اللہ سبحانہ و تعالی قرآن ایر گیتکا و نازل کتا مئے نبی صلی اللہ علیہ وسلم ءِ سرا۔ گڑا منی دوستاں، چونیا علماء بیتگاں، مزنیں علماء و بزرگ اے ماہ ءِ توکا مبارکیں، ہرچی کہ آیانی واز ہستاں، ہرچی کہ آیانی درس ہستاں، آ درستاں بند کناں۔ آ وتی وقت ءَ سجینا قرآن ءِ واسطہ کننتے، قرآن ءِ تلاوت ءِ واسطہ۔ اے ماہ چیا؟ قرآن ءِ ماہیں۔ مردم ہمینچو اے ماہ ءِ توکا وتی گیشتر وقت ءَ قرآن ءِ تلاوت ءَ بکنتے۔ بیا منی دوستاں، لہتے فضائل ذکر کنیں کہ قرآن ءِ وانگ ءِ فضیلت چیا؟ آ مردم کہ قرآن ءِ تلاوت کنتے، اللہ سبحانہ و تعالی ءِ کلامانی تلاوت ءَ کن، آئی ءَ چی ثواب رسی؟ نبی صلی اللہ علیہ وسلم حدیث آتکا، فرمائنیت علیہ الصلاة والسلام: الماهر بالقرآن مع السفرة الكرام البررة۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، آ کہ ماہریں قرآن ءَ، قرآن ءِ تلاوت ءَ، قرآن ءِ احکام ءَ، آ کہ ماہریں، آئی ءِ درجت و آئی ءِ ثواب فرشتیانی گومائیں، ملائکتانی گومائیں۔ اللہ سبحانہ و تعالی آئی ءِ منزلت ءَ ہمینچو برز کن، آئی ءِ درجت ءَ ہمینچو برز کن، آ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم آ ملائکتانی گومائیں۔ شر، ہنچیں مردمے گوشی، گوشتے، اے مردم ماہریں، بلے من قرآن ءَ ہجی کناں واناں۔ من قرآن ءَ چو ماہر نہ آں، من وانت نہ کناں اے مردم ڈول ءَ قرآن ءَ۔ ترا بشارتیں، ہمے حدیث ءَ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے، والذي يقرأ القرآن ويتتعتع فيه فله أجران۔ فرمانی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، آ مردم کہ قرآن وانی و گٹی، زک ماہر نہیں قرآن وانگا انچو، آ ہجی کنت وانیت، گوشتے آئی ءَ دو ثواب رسی۔ خیال کو، یک ثواب ایوکا وانگے نہ، دو ثواب ترا رسیتے کہ تو ہجی کنے، ترا اللہ کلام آنی دوستی ہستے، قرآن تو ترا دوستی ہے، تو وانگے قرآن، ترا دو ثواب رسی۔ یک ثواب ہمیں وانگے ترا رسی، و دومی ثواب تئی تکلیفی ہے، تو تکلیف ہے، اے قرآن وانگے، اے دومی ثواب بھی اللہ سبحانہ و تعالی تئی واسطہ لکھتے۔ و ہمیں ڈول منی دوستاں، نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں فرمائنیتے، اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه۔ قیامت روچ منی دوستاں، وہدے کہ کس کسیگ نبی، پیغمبر آ روچا کسی شفاعت کت نہ کنن، داں کہ اللہ اجازتش نہ دا۔ مات وتی چکانی نبی، پت وتی چکاں چی دیر بیت ہچی۔ کس کسی جنین گو مردی نبی، مردین وتی جنینی نبیتیں، چکاں وتی مردم بیحال کنتیں۔ آ ترسناکیں روچا، آ عظیمیں روچا، آ روچا کہ ملائکت گوشان، اللہم سلم سلم، یا اللہ تو سلامتی بکن، یا اللہ تو سلامتی بکن۔ پیغمبر ہمیں ڈولا گوشان، او مردم گوشان، نفسی نفسی، یا اللہ یکے منا بچارین۔ آ گرانیں روچا، آ قیامت روچا، قرآن نبی صلی اللہ علیہ وسلم فرمانی گوشتے، قرآن بوانے کہ قیامت روچا کیتے اللہ دیما شفاعت کن شمئے۔ خیال بکن۔ ہمیں قرآن دنیا توکا تو وتی دوست بکن۔ قرآن دنیا توکا تو وتی ہمراہ بکن۔ منی دوستاں، اے مبارکیں ماہ خاص کر قرآن ادا تئی کسگا بہ بیتیں۔ پاکٹ، سگریٹانی پاکٹ بدلا قرآن تو وتی کسگا بکن، خاص کر اے مبارکیں ماہ۔ قرآن تو وتی ہمراہ بکن، چیا قیامت روچا ہمیں قرآن کیتیں تئی شفاعتا کن۔ کس تئی نزیک ءَ آ روچا نے، نہ کہ تئی پت، نہ کہ تئی مات، نہ کہ تئی مرد، نہ کہ تئی جنین، نہ کہ تئی چک، نہ کہ تئی سنگت، دروہ آ روچا ترا یلو کننتے۔ اللہ کلام سبحانہ و تعالی دنیا توکا اگاں آئی ءَ تو وتی سنگت بکنے، وتی ہمراہ بکنے، آئی ءَ اگاں تو وتی دل کرا بکنے، ہمے قیامت روچا منی دوستاں کیتیں شفاعت کنتیں اللہ سبحانہ و تعالی دیما تئی واسطہ۔ اللہ کلام۔ ہمے واسطہ منی دوستاں، گڑا بایدیں ما وتی خاص کر اے ماہ، رمضان ماہ، باز تلاوت بکنیں اللہ سبحانہ و تعالی قرآن ءَ۔ و ہنچو نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا، گوشتے، مثل المؤمن الذي يقرأ القرآن كمثل الأترجة ريحها طيب وطعمها طيب، ومثل المؤمن الذي لا يقرأ القرآن كمثل التمرة لا ريح لها وطعمها حلو۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، آ مسلمانیں مردم، آ مؤمنیں مردم کہ قرآن وانیتے، گوشتے آئی مانا نارنج مانا۔ گوشتے آئی بو بھی وشیں، آئی تام بھی وشیں، وشیں بو کن و وشیں تام کن۔ کجام؟ ہمیں مردم، ہمیں مؤمن کہ قرآن وانی، آئی مانا نبی صلی اللہ علیہ وسلم نارنج مانا دا۔ آئی بو بھی وشیں بو کن، آئی تام بھی وشیں۔ گوشتے آ مؤمن کہ قرآن نوانی، آئی مانا نائے مانا ایں۔ گوشتے بو نیست، بلے تامی وشیں، تامی شیرکنیں۔ گڑا منی دوستاں، مؤمنیں مردم شی مقصد ہمشی، بایدیں قرآن بوانی، بایدیں قرآن تلاوت بکنتے۔ و دگہ فضائل نبی صلی اللہ علیہ وسلم ذکر کنتے۔ گوشتے، ما اجتمع قوم في بيت من بيوت الله يتلون كتاب الله ويتدارسونه فيما بينهم إلا ونزلت عليهم السكينة وغشيتهم الرحمة وحفتهم الملائكة وذكرهم الله في من عنده۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، اگہ قومی بنندنتی مسیتیا، اللہ لوگا قرآن مدارسہ بکنا، قرآن وت موت تلاوت بکنا، آئی احکام بسکنت بوانا، گوشتے آیانی سرا اللہ سبحانہ و تعالی سکینہ نازل بی۔ آ مطمئن باں، سکون بنت، سکینت اللہ سبحانہ و تعالی آیانی دلانی توکا نازل بیتیں۔ آ آرام بنتیں، مطمئن بنتیں۔ منی دوستاں، ہنی مطمئنی یک مزنیں لوٹے درستیں انسانیتانی۔ اگاں ہنی شما برو اسپتالاں بچارے، نفسی اسپتالاں کہ مردم علاج ہیں، چیا؟ سکون نیست ہنی بازیں مردماں۔ واقعی مالش ہا، دولتش ہا، بلے آیاں راحت نے، آیاں سکون نے۔ آ مردم نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں گوشتے کہ اللہ لوگا نندہ قرآن وانا، اللہ سکون آیانی سرا، سکینت، طمأنینت آیانی سرا نازل بی۔ وغشيتهم الرحمة، اللہ رحمت آیانی توکا سبحانہ و تعالی نازل بی۔ اللہ رحم کا آیانی سرا۔ وحفتهم الملائكة، اللہ پرشتہ کاینت آیانی مجلسا نندا۔ ہاو منی دوستاں، اگاں شما نندے یک مجلسی اللہ قرآن وانگ واسطہ، حدیث تلاوت واسطہ، قرآن احکامان زانگ واسطہ، پرشتہ اللہ سبحانہ و تعالی کائیں شما گوما نندا، شما نگندے آیاں، بلے آ نشتگاں کہ ہنچو نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت، وذكرهم الله في من عنده، ہمیں مردم کہ اے مجلس نشتگاں، اللہ سبحانہ و تعالی پرشتہانی دیما ہمشانی ذکرہ کن، تعریف کن۔ یا اللہ، آ مردم کہ نندہ قرآن وانا اللہ ہے، اللہ آیانی تعریف کن آسمان وتی پرشتہانی دیما۔ منی دوستاں، ایک مزنیں فضائلاں، اے مزنیں فضائلاں اللہ سبحانہ و تعالی قرآن ہے، اللہ سبحانہ و تعالی کلام ہے۔ و نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا، گوشتے، من قرأ حرفا من كتاب الله تعالى فله به حسنة والحسنة بعشر أمثالها، لا أقول ألف لام ميم حرف، ولكن ألف حرف ولام حرف وميم حرف۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، آ مردم کہ قرآن تلاوت کن، ہرچ یک حرفیا، آیا 10 ثواب، 10 نیکی آئی واسطہ لکھگ بی۔ یک حرفی تو وانے، اللہ ابرانی، اللہ کلام 10 ثواب، 10 نیکی تی واسطہ لکھگ بیتیں۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، مثال سورۃ البقرہ تو شروع وانے تو کشے الف لام میم نا، اے یک حرفی نہیں، اے سئے حرفاں۔ الف لام میم 30 نیکی تی واسطہ لکھگ بی، 30 ثواب تی واسطہ لکھگ بیتیں منی دوستاں۔ و باز مردم گوشی، ما چطور قرآن ختم بکناں؟ منی دوستاں، قرآن ختم کنگ سک آسانی۔ قرآن منی دوستاں، ختم کنگ سک آسانی۔ قرآن یک تاکی مردم 1 منٹی وانت کن۔ اے تاکی 1 منٹی تو وانت کنے۔ و قرآن منی دوستاں، یک جزئی 20 تاکاں۔ و قرآن جند 30 جزیں۔ اگاں 20یں تاکاں ما حساب بکنی، 30 جز سرا ضرب بکنی، آئی معنی ہمشی ما 600 منٹ قرآن ختم کت کنی۔ 600 منٹ منی دوستاں 10 گھنٹہ ایں۔ او ماہے یک پورئیں ماہے 720 گھنٹہ ایں۔ 720 گھنٹہ آں چہ منی دوستاں، اگاں ما 10 گھنٹہ بزیریں اللہ سبحانہ و تعالی کلامانی واسطہ، ما پورا یک ماہے قرآن ختم کت کنیں۔ 10 گھنٹہ بس۔ 10 گھنٹہ، پورئیں ماہ 720 گھنٹہ ایں۔ ہمے 10یں گھنٹہ ما اگاں اللہ سبحانہ و تعالی ہبرانی واسطہ بکنیں، اللہ سبحانہ و تعالی کلامانی واسطہ بکنیں، ما قرآن پورا ختم کت کنیں۔ تو 20 منٹ پورا نشت نہ کنے نا، اساں تقسیم بکن۔ ہرچ نماز ءَ رند، چار نماز ءَ، ہرچ نماز ءَ رند 5 منٹ ءَ بنند، قرآن تلاوت ءَ بکن، پنچ تاک بوان۔ چار نماز ءَ پنچ تاک بوان، چنچو تاک بینت؟ 20 تاک بیاں۔ گڑا تو ہر رو، ہرچ نماز ءَ رند 5 منٹ ءَ اگاں مردم بنندیتیں، مجلس ءَ نماز وہدے کہ مردم وانتاں، سنت وانتاں، 5 منٹ ءَ بنندی، پنچ تاک قرآن بوانی۔ چار نماز ءَ رند آ پورئیں ماہ توکا قرآن ءَ آسانی سرا ختم کنتے۔ ہو منی دوستاں، قرآن ختم کنگ آسانے، بلے ما وتی سرا وت چو مزنیں یک چیے بوجے کتا، پورا ما مزنیں بوجے ما شکت نہ کنیں۔ منی دوستاں، وتی زندگی ءَ و وتی دوستی ءَ گوں اے قرآن ءَ اللہ سبحانہ و تعالی بکنے و باندا ہمے ٹیم ءَ پدا مئے انتظار ءَ بکنے۔ ما شمارا گوں مجلس کنیں۔ اے مبارکیں ماہ ءَ دگہ لہتے احکام و فضائل ما شمئے دیما پیش کناں۔ و شما اللہ میارے۔ وصلی اللہ وسلم وبارک علی نبینا محمد۔